félicite les équipes garçons et filles de l'Université Mouloud Mahomet Tezzourzour pour leur qualification au championnat national. وباسم مدير جامعة مولود معمري تيزي وزور البروفيسور بودا أحمد أعلن رسميا عن اختتام فعاليات الدورة الجهوية لكرة اليد ذكور وإناث التي نظمتها جامعة مولود معمري تيزي وزور بالتنسيق مع مديريات الخدمات الجامعية بإشراف وزارة التعليم العالي والبحث العلمي سنة أخرى بحول الله. On dirait que ce tournoi est gay. C'est même la première place, ça fait plaisir. Ce qui veut dire que ça a l'équipe là. On a pu déjà la première place. Tous les matchs bien, alhamdoulilah. Déjà l'essentiel que on lâche les blessures. La première place est premièrement Cheikh Aziz Razi, bien sûr. C'est le premier responsable في الترافاي اللي نخدم في الريزولتا يجي. أنا الكاع وإذا كي قدشنا فنشتاقين يسحب مدوحة واش الشيخ كو يعاونن لي زاجون لي ديليغو كو يعاونن. الشيخ عزيز غازي اسني فان ميرث فريمون يفديفنا يملاينا نتا كي ديجا غادي صاوبنا داك الحمد لله نتي لحن نتا كفدن فريمون في لنا سنيني فان ميرث كاع وكادي قدشن في لنا ذي مدوحة الشيخ كريم عزيز حموش وكل صحاب مدوحة فان ميرث فوالا سيرفيس كامل فوالا. Merci beaucoup du Sénégal parce que vraiment ils ont sacrifié les entraînements donc merci beaucoup et ça fait plaisir la première place la prise en charge de Guy Tamda c'était très bien la vérité la résidence Saint-Langen la bien le Hamou le Nouaman le mec là aussi c'était bien sur le Sakina Dunset et tout donc alhamdoulilah vraiment rien à dire. On a défoulé نتصبيا يحمل الحال surtout أمن يحمل لان صباح ما نتقهوي très bien. قرانا نساعد هذا سواث ذاك الشامبيونات هذا سواث هذا العاليت شتينا ريميرسي تي حدايا قلنا لا ريزيدونس مدوحه سور لور تيتر ريجيونال اي لا كاليفيكاسيون او ناسيونال سون اوبليي ديرني ليكيب غارسون تي جوجو كي كاليفي ديرني ناسيونال برومي بلاس يا ريجيونال هكا وسنا نعطيكم الصحه مره اصحاب تامدا اصحاب الريكتورا beaucoup plus sans oublier les staff techniques côté garçons et filles. Monsieur Tagan, entraîneur des garçons, Monsieur Razi, entraîneur des filles, qui ont fait un bon travail, une bonne préparation. Je tiens à les remercier. Voilà, أعطيكم الصحة ما كنتش أخويا ما حكي بارك ربي تصدي سواء كذا سواء ذيك سواء عرسنا تشوفيكم يدنا. وني بارك ربي يعطيكم الصحة على بروشان إن شاء الله.